بسم الله الرحمن الرحیم. محترم बुजुर्ग और दोस्तों, अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज का सबक है पारह इलैहि युरद्दु, कुरान शरीफ का 25वां पारा, सूरह अद-दुखान, आयत नंबर 27। चलिए सबक को हम शुरू करते हैं। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वनअमतिन कानू फीहा फाकिहीन। वनअमतिन कानू फीहा फाकिहीन। कज़ालिक वअौरस्नाहा क़ौमन आख़रीन। कज़ालिक वअौरस्नाहा क़ौमन आख़रीन। फमा बकत अलैहिमुस समाउ वल अर्दु वमा कानू मुनज़रीन। फमा बकत अलैहिमुस समाउ वल अर्दु वमा कानू मुनज़रीन। वलक़द नज्जैना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन। वलक़द नज्जैना बनी इस्राईल मिनल अज़ाबिल मुहीन। मिन फ़िरऔन इन्नहु कान आलियम मिनल मुस्रिफीन। मिन फ़िरऔन इन्नहु कान आलियम मिनल मुस्रिफीन। वलक़द इख्तरनाहुम अला इल्मिन अलल आलमीन। वलक़द اخترناهم على علم على العالمين. وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين.
وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هؤلاء ليقولون إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين إن هي إلا موتتنا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين وما خلقنا السماوات والأرض وما بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل ميقاتهم أجمعين
إن يوم الفصل ميقاتهم أجمعين يوم لا يغني مولا عن مولا شيئا ولا هم ينصرون يوم لا يغني مولا عن مولا شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم إن شجرة الزقوم طعام الأثيم طعام الأثيم كالمهل يغلي في البطون كالمهل يغلي في البطون كغلي الحميم كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم صدق الله العظيم.